أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم بچس بشير احمد کرمانی ٹیچر جی پی ایس شانو زون باور آز اول جمعت سن کوشر پارا ٹاٹھو بچو السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ ٹاٹھو گوبرو تیس یاد کہ رات پور اسے پے اچھر پے اچھر سے کیا کیا بنیاو پادر س پن پوپر پن پمپوش یہ گبرو رات سبق تو ازیک سبق اسہ پھ اچھر پھ پھ سیت کیا یہ پھک بال پھک بال پھریس پھریس پھلائی پھمپ پھمپ پھ پھک بال پھریس پھلائی پھم گبرو تھی تھو خیال دھیان سان پھ پھ اچھر پھک بال پھریس پھلائی پھم بیاکھ تعلیم دم بہ پھک بال پھریس پھلائی پھمپ پھک بال پھریس پھلائی پھمپ پھ پھک بال پھریس پھلائی پھمپ ژٹو گبرو یہ ازیک سبق تہہ یہ تہذ کتاب ہند صف نمبر ثورس پہ کتاب کھلاوی وار یاد کرن بیس دہ دہ اخ صف لکھن صاف صاف ام اچھر یہ اچھر پھ اچھر لکھن ام سیت کم کم لفظ بنائے ام وچن ام سی لکھن صاف صاف پنہ کاپی پہ تو ٹاٹو گبرو یہ ازیک سبق بہ خدائے سوال السلام علیکم